وش اتکے سیرگند ءِ یک نوکیں نیادے، نوکیں پوڈکاسٹے۔ مرچی مئے گوما ہمراہ ایں گوادر ءِ ایم پی اے نمائندہ گوادر مولانا ہدایت الرحمان بلوچ۔ مولانا صاحب وش اتکے، سک باز منت وار۔ وشنام بات، مہربانی۔ مولانا صاحب، آلموسٹ 2 سال سرجم بہ گئے منی ہیالا۔ ایز ایم پی اے تو بیتگے۔ اگاں ما جست بکناں مولانا صاحب ءَ 2 سال ءِ تہا کیا کھویا، کیا پایا، ہما کہ جار جتگ اتاں، مطلب ما برے برے نندیں، مولانا صاحب ءِ لہتے گپ مارا سک یاد کئے کہ ہر شاخ پہ الو بیٹھا ہے۔ نی ما جست کنگ لوٹیں کہ شاخ ہمایاں، آیا الو چینج بیتا اناں، یا اے چیزا کہ اس نظام کو بنانے والوں پر لعنت، اگر وہ زندہ ہیں ان پر لعنت، مر گئے ہیں ان پر لعنت۔ اے 2 سال نیما مولانا صاحب ءَ چی سکت؟ جی، بسم اللہ الرحمن الرحیم، بہت شکریہ۔ بالکل، منا 8 فروری 2024 ءَ انتخابات بیتگا۔ جی ہو۔ 28 فروری 2026 ءَ منارا 2 سال پورا بی۔ 28 فروری ءَ ما حلف چست کتا، 28 فروری 2025 ءَ۔ جی ہو۔ ما استیں 24 ءَ ما حلف چست کتا۔ اے دوئیں سال ءَ کہ من ہما ضلع گوادر کہ دئیگ بیتا، ضلع گوادر ءِ آپ ءِ نظام، جی ہو۔ اے ضلع گوادر ءِ تعلیمی نظام، ہیلتھ ءِ نظام، بجلی ءِ نظام، ادے گلی و میتگ و روڈانی پورا سسٹم ءِ کہ مارا ضلع ٹرالر مافیا، ادا سیٹلمنٹ ایشوز، اے سجیں کہ مارا دئیگ بیتگ، ادا مسنگ پرسن و لاپتہ افرادانی مسائل، جی۔ ادا طاقتورانی ادا عمل دخل و آیانی ما کوشش کتا، بالکل ما گپ بھی جتا، جدوجہد کتا، اور اے منصب مارا اے واسطہ نہ رستا کہ ما میر چکے یا سردار و نوابزادہ یا سرمایہ دارے بیتگیں۔ و قوم ءَ مارا یک جدوجہدے ءَ، قربانی ءَ، محنت ءَ بعد مات و گواراں کماشاں مارا یک پل صراط ءَ ما پار کتا، اے منصب مارا رستا۔ اے منصب ءِ رسگ ءِ توکا ما چکا مشکلات و چکا مصائب برداشت کتا۔ جی۔ کرائم برانچانی جیل و تشدد و ایف I R و قتل ایف I R و 302 بر چے چے 16 18 ایف I R جی۔ کہ منی سرا بیتگاں۔ ما چکا کامیاب ایں، چکا کامیاب نہ ایں، قوم ءَ منا 5 سال داتا۔ جی۔ ہما کہ 5 سال واسطہ منا ایم پی اے کتگے، 5 سال ءَ بعد زانگ بی کہ ما چکا کامیاب بیتگاں، چکا کامیاب نہ بیتگاں۔ بلے منی کارکنانی، منی ذمہ دارانی رخ ہمیش ایں کہ کوشش کنیں کہ انشاءاللہ ما وہی نظام ءِ ایم پی اے ضرور ہاں، بلے نظام ءِ پالیسی بنائینگ، فیصلہ سازی ءِ پلیٹ فارمانی توکا ما شامل نہ آں۔ پارلیمنٹ ءِ ممبر آں ضرور۔ جی۔ اودا وتی قوم ءِ، وتی علاقہ ءِ، وتی سرزمین ءِ نمائندگی کنگا آں۔ ما کوشش کنگا آں، ما الوانی کرا آں۔ جی۔ بلے ما شاخ ءِ سرا نہ آں۔ ہمے نظام تو اشتی چیا بنائینوکاں لعنت، اگاں مرتگانی قبر ءَ لعنت۔ بالکل۔ نظام انگا ہما وڑے؟ نظام بالکل ہما ایں۔ جو پالیسی، نظام، سسٹم ہما چند خاندانانی سسٹم چلگا ایں، طاقتور چہ 27ویں ترمیم ءَ تو وت زانگ بئے کہ ادا استثناء آورتا، حیات ءِ پورے ترمیم، یک شخصے ءَ را، یک فردے ءَ را پورے ملک ءِ سرا قابض کنگ ہمے ٹولہ ایں۔ جی۔ یک برات فوج ایں، یک برات بیوروکریسی ایں، یک برات سیاست ایں، یک برات عدالت ایں، یک خاندان ایں کہ پورے ملک ءِ سرا یک برات سیاست ءِ توکا ایں۔ جی۔ اے ٹولہ ایں پورے ملک ءِ سرا مسلط ایں، ملک آزاد نہ ایں۔ اور ہمے پالیسی 27ویں ترمیم فرد واسطہ بیگ ءَ، قوم واسطہ بیگ ءَ نہ۔ ما انگا بھی گوشیں گپ ءَ کہ پاکستان ءِ موجودہ کہ نظام ءَ انی کہ بنتہ ہچ چینج نہ اتکا۔ ہرچی ءَ بنائینتا آئی سرا لعنت۔ مرت آئی قبر ءَ لعنت۔ اچھا مولانا صاحب، تو گوستگیں روچ ءَ ہمے گپانی تسلسل ءَ برقرار کنگ ءَ دکائیں، لاہور ءَ اوشتاتگ ات، تو اے گپ جتگ کہ عاصم منیر ءَ ما بلوچستان ءَ کامیاب بیگ ءَ نئیلیں۔ اے اے آئی کریٹڈ نہ اِنت نا، تئی جندے گا؟ جی۔ بیت کمشہ اے آئی ءَ بنائینتگ ءَ نہ، نہ، منی وتی گا۔ اچھا، مطلب عاصم منیر و بلائے آ و سک آئی استثناء وغیرہ، 27ویں آئینی ترمیم انت تو نام ءَ گرگ ءَ ات۔ بلے دومی ہمے کہ تو گوشت کہ اے نظام کہ منا ملتا ہر شاخ پہ الو بیٹھا ہے۔ ہمے نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم، ہمے جی ڈی اے کرپشن، ہمے گوادر ءِ تہا ہیلتھ ءَ بغیر، ایجوکیشن ءَ بغیر، شاہدربرجاہ ءَ درا، اے درو انگا ہما ایں، ہما وڑا ایں۔ مطلب عاصم منیر و دورے گپے، ادا تبدیلی دنیگت ما نہ گندے۔ نہ، الحمدللہ، اگر تو بچارے مردم تعصب ءِ چشمہ ءَ بکشی، اب جائزہ بزیری کہ منی اے 1.5 سال۔ جی۔ من کہ آ ٹائم ایم پی اے بیتگاں، 64 منی پورے ڈسٹرکٹ ءِ اسکول بند بیتا۔ 64۔ جی۔ مرچی منی استے 64 ءِ توکا ما 54 اسکول پچ کتا، صرف 10 اسکول بند ایں۔ جی۔ 1.5 سال ءِ توکا۔ او اے 10 اسکول بھی ریزن ہے کہ چیا بنداں، اش توکا لہتے اش کہ انچیں میتگاں کہ آ مائیگریٹ کتا دگہ نیمے شتگاں۔ جی۔ او دگہ ایشو اش توکا 50% ہما اسکولاں کہ اودا آبادی نے۔ تو پدا بھی من دہیناں بند تصور کناں کہ منی 64 ءِ توکا 10 اسکول بند ایں، 54 اسکول 1.5 سال توکا ما پچ کتا۔ جی۔ ما وقتے کہ ما ایم پی اے بیتگاں، 17 مئے بی ایچ یوز بند بیتا، 17۔ جی۔ اور ما الحمدللہ انی 10 اسپتال ما اودا ایس این ای، اودا ملازمین، اودا ڈاکٹر، اودا دوائی، اودا سولر، اودا بایومیٹرک سسٹم حاضری ہے۔ ما 10 اسپتال افتتاح کتا اور صرف منی انی ہپت اسپتال بند ہیں ڈسٹرکٹ ءَ۔ جی۔ و ہپت توکا چار ہمائیں کہ انگا تعمیر بیگا ہیں، انگا مکمل آئینی بلڈنگ نہیں۔ گوادر شہر صورتحال بچاریں کہ ما ایم پی اے بیتگاں، گوادر شہر تقریباً 70 فیصد میتگانی توکا ما گٹر گلیانی سا کر و کشا ما گٹر محسوس کتا، مسجد ءَ منی چک شت نہ کتا، مارکیٹ ءَ منی چک شت نہ کتا، منی چک اسکول ءَ شت نہ کتا۔ مئے مین مارکیٹ توکا اودا ما سفر کنگا بھی پادگ لانتکگا مسجد ءَ شتگیں۔ اور الحمدللہ مرچی گوادر شہر اور 1.5 سال پیسریں گوادر شہر توکا اگر یکے وتی چشمہ تعصب ءِ نفرت ءِ چشمہ ءَ بکشی یا محسوس کن جی۔ کہ ما تقریباً 70 فیصد گٹر خاتمہ کتگا۔ گٹر سسٹم ما وتی ختم کتگ، یک دو جاگہ بچتا، جی۔ دو سے وارڈ بچتا، ما وتی گوادر شہر ءَ ٹف ٹائل کنگا ایں، گوادر شہر ءَ اسٹریٹ لائٹ جنگا ایں، گوادر ءَ بلیک ٹاپ کنگا ایں، گوادر سے پورے سسٹم ءَ بنائینگا ایں، خوب کوشش کنگا ایں، خوبصورت بہ بنائینیں۔ اور 1.5 سال پیسری گوادر اور ادا گوادر شہر ءَ کہ بجلی ءِ نظام ءِ تار و کمبا وغیرہ 25 سال بعد جی۔ 25 سال بعد ما گوادر ءِ چار فیڈر اشانی تار و کمبا، دو فیڈر ءَ ما 100 فیصد چینج کتگ، دو فیڈر ءِ کار بئیگ ءَ۔ 25 سال بعد اے ہمے تار بیتگاں، ہر وقت کپتگاں، ہمے کمبا بیتگاں، ناکارہ بیتگاں۔ 25 سال بعد ما اے 1.5 سال ءِ توکا، انگا منی ٹائم باز ءَ، جی۔ 1.5 سال ءِ توکا۔ ہمے پیما کوچگ و دیہات ءَ ما 40,000 ءَ گیش گھنٹہ ما دیہاتاں توکا بنداتانی سرا ما کار کتا، تالابانی سرا کار کتا، آپ ءِ سسٹم سرا ما کار کتا، الحمدللہ۔ اور ہمے پیما جے ڈی اے کہ بیتگاں، جے ڈی اے کہ یہ سست روی بیتگاں ادا، جے ڈی اے سرا ما کوشش کتا، ما ڈنڈا زورتا، مسلسل جے ڈی اے سرا کار ایں کہ کار بکاں، کمیشن خوری مکاں، ما نمائندہ آں، ما ادا کار گتگاں۔ کامیاب انگا تک ما، آ پیما ما نہ گوشاں ما کامیاب آں، بلے کامیابی نے ما سفر جاری ایں۔ ما یک رخ الحمدللہ ما کوشش وتی کنگا ایں۔ لہتے سسٹم ءِ ناکامی آں، لہتے مئے کمزوری کوتاہی بیا۔ جی۔ بلے ما امید ہے کہ 5 سال ما پورا کناں، وتی قوم کرا، وتی قوم کرا ما کایاں انشاءاللہ۔ ما ہما گپ کتا کہ 40 سال کارکردگی ءَ و وتی 5 سال کارکردگی ءَ قوم دیما کار، قوم وتی جائزہ بگے۔ انی ڈاکٹر مالک صاحب اتکا، ما سک باز اپروچ کنگ ءِ کوشش کو، آئی مردمانی گوما، جند گوما حال احوال کو۔ لہتے ہمے جستانا ما ہر ٹائم کہ نیشنل پارٹی والا سنگتانی گوما نندیں، آ گوشن 2 سال نیما بچارے تربت چون ڈاکٹر مالک صاحب چینج کتا، ایت کو تبدیلی آرتا۔ بلے پد دومی نیما بچاریں 2 سال نیم تا چنچو آبادی ستکا، چنچو فوجی آپریشن بیتا، چنچو کتابانی سرا پابندی بیتا۔ صحیح۔ نی مولانا ہدایت الرحمان صاحب گوشگیں فاضل چوک آئی ٹپ ٹائل کتا، واقعی ٹپ ٹائل کتا۔ بلے دومی نیما ما چارگیں کہ پیسرا اگہ کنٹانی کسے ستکا یا جنگ بیتا، بلے کم از کم ہمے ادارانی مردماں سویلین ڈریسانی تا مردمارا ڈوک و نہ جتا۔ نی ہمے مردم راہ رواجی مردم روگا نیلاں سنگ جنگا۔ کنٹانی کاروبار، چلو فاضل چوک و ٹپ ٹائل و بیت، بلے کاروبار چونے مردمانی؟ ایشی تو کشیں کہ ہما کہ نظام ہے، ہما طاقتور طبقہ ہے، آئینی ذہنیت مسئلہ بھی آ۔ آ کہ بے روزگاری میں بارڈر بندش فیصلہ کنا، عوامی نمائندہ جست نہ کنا۔ آئی بارے ما اسمبلی تا بھی مسلسل احتجاج ما اے گپ سرا کنگا ہیں کہ بارڈر بندش ہے فیصلہ، مارا دگہ روزگار نے۔ جی۔ ما ایران بارڈر نندوکیں۔ ما 30 25 لاکھ مردم ما پورے بلوچستان ءِ بارڈر ءَ چہ منسلک ایں۔ مارا استیں کارا بل ءِ، کار سرا پابندی مجن ءِ۔ سیکورٹی شمے ایشوز ہستاں، ما سیکورٹی، مئے قوم تیار ایں، شمے گوں ما تعاون کاں، ما سیکورٹی مئے واسطہ ہے نا، قوم مئے عوام ءِ جان و مال ءِ واسطہ ہے۔ جی۔ تو یہ سیکورٹی بہانے مئے روزگار سرا چیا پابندی جنے؟ بلے دومی نیما مئے بھی کمی کوتاہی کمزوری ہستاں کہ ما ضلع گوادر ءَ مئے روزگار ءِ، اے روزگار ءِ سرا ایشی حفاظت کنگ، ایشی را سنبھالگ، جی۔ ایشی گرودار کنگ، کئے کنگا ایں، کئے آیگا ایں، کجا چی آیگا ایں، ایشی را نگرانی کنگ بھی مئے بھی ذمہ داری ایں۔ یک نیمے پالیسی ساز کہ فیصلہ کنوکاں کہ یعنی منفی رویے وجہ چہ مسائل آں۔ ایشی سرا ما بطور عوامی نمائندہ پارلیمنٹ توکا بھی، پارلیمنٹ ڈن بھی، ہر جاگہ، ہر فورم سرا مئے گپا جنگا ایں۔ بلے الحمدللہ انی پورے بلوچستان ءَ اگاں تیل روگا ایں، جی۔ اگاں پورے بلوچستان ءَ اگاں مرچی پورے روڈ ءَ تو گندگا ئے، گاڑیاں گندگا ئے، اے منی ہلکہ ءَ چہ روگا ایں۔ ما اے جست پیسرا بھی رند تئی انٹرویو کتگ مردم منی میتگ ءَ چہ روگا ایں اور اگاں جاگہ منی علاقہ الحمدللہ پورے بلوچستان ءِ مردم کار کنگا ایں۔ جی۔ منی ضلع ءِ گوادر مردم ہچ جاگہ کارا نہ ایں۔ مرچی بھی اگر تو اشرا پابندی گوشے، تو فلانی گوشے، فلانی گوشے، بلے پورے بلوچستان ءِ مردم کار بھی ادا کنگا ہیں اور منی ادا چیز پورے بلوچستان ءَ روگا ہیں۔ بلے اے کار ءِ ہما کہ تسلسل کہ پیسرا ہستا، شے قدوس صاحب خاص کر بارڈر ءِ مردمانی واسطہ سک شر کہ آئی ءَ بارڈر پچ کتگا۔ ڈوک و کسا نہ جتگا نا، مرچی سر عام سے قدوس ءِ دور ءَ چیر نہ بیتا، قدوس ءِ دور ءَ وا بلے بلے مئے چکا مسک شدے لاش کپتا۔ جی۔ قدوس ءِ دور ءَ چکا فوجی آپریشن بیتا۔ قدوس ءِ دور ءَ دگہ چکا دنیا ءِ مئے شخصیات وغیرہ مئے جنگ بیتگ۔ قدوس ءِ دور بھی کوئی آئیڈیل دورے نہ۔ گڑا تو انگا قدوس ءِ دور ءَ، قدوس ءِ دور ءَ نہ بیتگ۔ قدوس ءِ دور ءَ تو ایشی چیئے اگنور کنے کہ قدوس ءَ چہ پیسر مئے دھرنا کہ 2021 ءِ دھرنا ءَ چہ پیسر ہمے کنٹانی ءَ صرف 40 بوٹ بیتگ۔ جی۔ صرف یک طبقہ، یک مافیا را کار اجازت بیتگ۔ ضلع گوادر ءِ مردماں کار اجازت نہ بیتا، صرف 40 بوٹاں کنٹانی اجازت بیتا منی دھرنا ءَ چہ پیسر۔ جی۔ ہمے کوسٹ گارڈ ءِ دیما است، ہمیشاں احتجاج کتا کہ مارا کنٹانی ءِ کاروبار ءَ بل، 3 سال پیسر۔ جی۔ ہمیشاں احتجاج کتا، مطالبہ کتا، منی دھرنا ءِ مطالبہ تاں تو کامے مطالبہ بیتا۔ منی احتجاج چہ بعد اے کنٹانی اوپن کنگ بی، مافیا استیں شکست دیگ باں۔ عام غریب ءَ ہر فرد ءَ را اود کنٹانی اجازت دیگ بی۔ اے مئے احتجاج بدولت قدوس بزنجو مئے کرا کہتے، دھرنا سرا کہتے، منی گوما ایگریمنٹ کائیں، سجناں بحال کنتے۔ جی۔ اے منی مئے قدوس حکومت ءَ ضرور کتا، بلکہ اشی توکا مئے قوم جدوجہد، مئے دھرنا، مئے احتجاج، مئے سرگرمی، اشانی بھی بلائیں عمل دخل ہے۔ تو گوستگیں روچے پوڈکاسٹ ءَ مولانا صاحب ہمے گوشتگ کہ آئی ءَ ترا آپشن داتگ کہ سرفراز بگٹی یا اختر مینگل۔ تو گوشتگ سردار اختر مینگل ءَ منی لٹ جنگ ءِ حمایت کتا، بلے آئی ءَ مذمت نہ کتا۔ سرفراز بگٹی ءَ منی گوما حال احوال کتا۔ پدا مردم اے گپ ءَ تو من جالا کمنٹس ءَ وانگ ءَ، ترا لٹ جنوک ہم سرفراز بگٹی و ہمشی کابینہ بیتا۔ نا۔ اگر سرفراز بگٹی کابینہ بیتا، بلے اختر مینگل و کابینہ حصہ بیتا نا۔ جی۔ کم سے کم یکے اگا منی فون کتا، اگا منی طبیعت جست کتا جی۔ کہ مولانا صاحب تو زندگ ئے یا زندگ نہ ئے، ما آئی احسان ءَ یاد کناں، ما زاناں لابی و ترتیب ہما بیتا۔ جی۔ بلے یک مردے کہ نہ منا جست کتا، جست نہ کتا، بلکہ آ خوش بیتا، آئی مٹھائی بار کتا۔ جی۔ و منی مات گوار لٹ آئی مٹھائی بار کتا، ما آئی مٹھائی ءَ یاد کناں، دومی ما استیں فون ءَ و خیریت ءَ یاد کناں نا۔ جی۔ اختر مینگل و آئی پارٹی منی لٹ جنگا گون بیتا، بلکہ مٹھائی بار کتگے، گوادر شہر توکا مٹھائی ونڈ کتگے، ادا گانا و شادیانہ بیتا۔ جی۔ دومی نیما آ یک فرد منا ڈاکٹر مالک صاحب منی شخصیت میں مکران ہے، ڈاکٹر مالک صاحب گوادر اتکا، ما جیل بیتگا، منی چارگا نہ اتکا۔ جی۔ ہاں، بلے یک فرد ڈن ہے گئے، آ کہ منا فون کا منی خیریت، ما اشی اے احسان یاد کنا۔ اور دومی نیما تکلیف فلانی چے کتا، ما آئی ہما رویہ یاد کنا۔ جی، ڈاکٹر مالک صاحب نام گت، منی دلا کہ اے جستاں کنانے، یعنی تلار چیک پوسٹ سرا کہ بندش بیتگ، ڈاکٹر مالک صاحب یک پروگرامے تھا ہمے گوشتگ کہ ما ادا یک تحریک اسٹارٹ کنے سیکورٹی چیک پوسٹانی سرا۔ آ تحریک نہ بیت، بلے تو انچو کہ گوشگا ات کہ تیل منی ڈسٹرکٹ ءَ چہ ڈنا روگا، مردم کاروبار کنگا۔ تئی ڈسٹرکٹ ءِ مردم ہمے مریض کہ روت ایں، ہنگول چیک پوسٹ سرا 3 3 4 4 گھنٹہ ءَ، ہمے کہ صبح 8 بجہ در کیت ایں، شپ 12 بجہ روت ایں۔ اے رویہ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ انگا ما کم ہما ڈول ایں، نہیں، بالکل ہچ درست نہیں۔ اش تو کوئی غلط ہے، ہچ گپ نہیں کہ ادا مئے مردمانی تذلیل بیگا ایں۔ جی ہاں۔ مردمانی سفر ءَ پابندی ایں، شپا پوریں سفر ءَ پابندی ایں، عائد کتگ سیکورٹی نام ءَ۔ ما اسمبلی توکا بھی گوشتگ کہ اے بزدلیں حکمران، شما کہ بزدلیں حکمران ہے۔ جی۔ شما چطور ملک ءَ چلائینے؟ شما آرڈر دے شپا سفر مکنے، فلاں ٹائم ءَ سفر مکنے۔ اگر شما بہادر ہے، شما ریٹ ہستے، شما قوم ءَ بگوش بھی اوپن کنے، بلے سفر ءَ آزادی بھی۔ بالکل چیک پوسٹ ءِ سر، ہنگول چیک پوسٹ بھی شر، تلار چیک پوسٹ بھی شر، ناکہ کاڑی کوسٹ گارڈ ادا چیک پوسٹ یا بھی شر۔ اے سئے چیک پوسٹانی اسمبلی ءَ ما نام گپتگاں، سئے چیک پوسٹانی کہ چیک پوسٹانی سرا مئے تذلیل بیگا ایں، جی۔ پابندی ایں۔ او انی اے بڑتگاں سیکورٹی، بہانہ کنگا سیکورٹی ایں۔ اے بالکل انی اے کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، زیادہ نہیں، زیادہ ایں۔ ما بھی بطور ایم پی اے گوادر شہر ءَ داخل باں، وتی تعارف مرچی بھی کناں، ما لگے کہ ہزارانی ووٹ گپتا، ما گوادر ءِ نمائندہ آں۔ جی۔ ما لوگ روگا بھی وتی تعارف کناں۔ کہ میں گوادر کا ایم پی ہوں اور گھر جا رہا ہوں۔ گھر جا رہا ہوں۔ اچھا، مولانا صاحب، تو ووٹانی نام گپت نہیں، منی ذہن ءَ اے آئے گا کہ ما نندے بیہائنڈ the camera, مطلب ما ہوں شمے گوما اے جستاں کنے یا سنگت وت موتا نندے کہ مولانا ہدایت الرحمان ایم پی اے گوادر چہ حق دو تحریک نیما۔ بلے اے ہمائیں 2 سال ءِ تہا حق دو تحریک ءِ ہچ وڑیں پروگرام ما نہ گندگ ءَ ایں جماعت اسلامی ءِ۔ آیا اے گڑا تئی ووٹرانی گوما آیانی ووٹانی خیانت نہ؟ نہ، بجا ما ایک 1.5 سال ہے تو ہمے کدہ پارٹیاں جی ہاں۔ ضلع ہے۔ ہاں۔ تو ہر پارٹی ءِ تو سرگرمی ءَ طے بکن کہ گیشتر سرگرمی کجام پارٹی ءِ بیتگ؟ جماعت اسلامی ءِ۔ حق دو تحریک ہم نہ گندگ ءَ نا۔ جماعت اسلامی نا، مسنگ دا لاپتہ افراد ءِ اگہ سرگرمی بیتا۔ ادا لاپتہ افراد سر ڈی سی گیٹ دیما اگہ واجہ حسین واڈیلہ دو چکر ءَ نشتا۔ جی۔ صحیح ہے۔ جی۔ اے کئے بیتا؟ ادا اگہ ڈاکٹر ماہرنگ ءِ سر ایشو ءِ مسئلہ بی، ادا ریلی کہ کیا کشتا؟ بی این پی ءَ کشتا، نیشنل پارٹی ءَ کشتا یا من کشتا؟ جی۔ ادا اگہ سریاب ءَ، کوئٹہ سریاب ءَ گوارانی سر لٹ باری بی، ادا گوادر شہر ءَ ریلی بی، کئی طرفا چی بی؟ جماعت اسلامی، حق دو تحریک ءِ طرفا چی بی؟ جی۔ کئی طرفا چی بی؟ ادا کہ روڈ ءِ بندش بیتگاں، اگر روڈ کئی، اگر پنچ شش جاگہ روڈ ہم بند بیتگاں، روڈ ما حق دو تحریک ءَ بند کتگ، ہچ پارٹی ءَ بند نہ کتگ۔ جی۔ ہمے بیتا۔ سرگرمی حق دو تحریک ءِ الحمدللہ ضلع گوادر ءَ زیادہ ہیں۔ اے بیت کن تو مثال دات کنے کہ دو کتگ، چار چیا نہ کتگ، چار کتگ، ہشت چیا نہ کتگ، بلے ما اے چیلنج دیاں کہ ضلع گوادر ءِ سجے سیاسی پارٹی ءَ چہ گیشتر سرگرمی اور متحرک حق دو تحریک ہیں۔ جی۔ زیادہ متحرک ہیں۔ دیکھ، اے قوم پرست کہ گوشگا آیاں، باقی طبقہ گوشگا آیاں کہ سرگرمی پیش بیت، انی 1.5 ماہ ساری ڈی سی گیٹ دیما مسنگ پرسن سرا کیمپے لگے تا کئے بیتا؟ جی۔ حق دو تحریک۔ حق دو تحریک بیتا۔ واجہ حسین واڈیلہ صاحب ءِ قیادت ءَ ما نشتگیں۔ جی۔ ما احتجاج کتا۔ کجام پارٹی در اتکا؟ ما اے تئی سوال ما مثالی و آئیڈیل بیت کاں جی۔ کہ اے زیادہ فعال چیا نہ۔ جی۔ ما گندگیں مولانا ہدایت الرحمان جماعت اسلامی پروگرامز گیشتر ظاہر ہیں، چونکہ جماعت اسلامی صوبائی امیر ہے۔ بلے ایم پی اے گوادر حق دو تحریک نے میں گوشا، حق دو تحریک ہما مردم کہ گون اتاں، مطلب نوید محمد مثال من بار بار پیسرا بھی تکرا داتا، اے وڑے مردم مایوس بہ گئے، رو گئے، و حق دو تحریک ہے۔ ضلع گوادر توکا، ما ضلع گوادر ہے، حلقہ ہے، ضلع گوادر ہے، شما میڈیا ہے، جی۔ جماعت اسلامی چکا پروگرام شما من قیادت کنگا دیتا ہے۔ کہ چکا عوامی پروگرام جماعت اسلامی کتگا ہے، تو میں قیادت کتا۔ چکا ریلی جماعت اسلامی گوادر کتا کہ میں قیادت کتا۔ چکا جماعت اسلامی تا دھرنا داتا کہ میں قیادت کتا ضلع گوادر۔ جی۔ باقی ما حق دو تحریک پیسر بھی جماعت اسلامی صوبائی جنرل سیکرٹری بیتگا۔ جی۔ ما حق دو تحریک بنائینگا بیتگا، جماعت اسلامی صوبائی جنرل سیکرٹری بیتگا۔ ما جماعت اسلامی ریلی و دھرنا دئیگا بیتگا، ما صوبائی جنرل سیکرٹری جماعت اسلامی بیتگا، پورے قوم و پورے نوجوان ہر فرد ہم معلوم ہے، ما جماعت اسلامی تعلق منی بیتا۔ جی۔ و یہ نہیں کہ ما رندا ظاہر کتا وتارا، ما چیر بیتگا کہ رندا معلوم بیتا، ما اوپن، ما انی امیر ہے، پیسا صوبائی جنرل سیکرٹری بیتگا، عہدہ جنرل سیکرٹری و امیر کا یک نقطہ یا فرق ہے۔ جی۔ اٹے ما صوبائی جنرل سیکرٹری بیتگا، انی امیر ہے۔ جی۔ بلے منی ضلع گوادر توکا حق دو تحریک ہے، جماعت اسلامی منی پارٹی ہیں۔ جی۔ و ما سرگرمی زیادہ حق دو تحریک ہے، دانی بھی کنگا ہیں۔ جی۔ جماعت اسلامی والے شکایت استے منی ہاں۔ کہ حق دو تحریک کا ٹائم زیادہ تھا، حق دو تحریک والا شکایت ہے کہ جماعت اسلامی کا ٹائم زیادہ تھا۔ جی ہاں۔ ما اے جست ءَ اے واسطہ کنگا تھا، تو ادا چہ اسلام آباد ءَ شتگ ات، یک روانکے کشتگ ءَ، آ بھی جماعت اسلامی ءِ نام ءَ۔ بالکل۔ پدا انی کہ تو لاہور ءَ شتگ ئے، اودا بھی ایزا جماعت اسلامی بلوچستان ءِ امیر شتگ ات، کوئٹہ ءَ تئی پروگرام بیگا یا گوادر ءَ یوم تاسیس بیتگ جماعت اسلامی ءِ، اودا ہم ظاہر ات۔ حق دو تحریک ءِ اے وڑیں پروگرام ما نہ گندگ ءَ ایں۔ او ہمے کہ تو نام گپتگ کہ ادا گوادر ءَ، اے گپ ما ہم مناں کہ حق دو تحریک ءِ پروگرام گیشتر ءَ، بلے بیا کہ پیسرا عیدانی روچ ءَ حق دو تحریک ءِ ریلی در اتکا مسنگ پرسن ءِ نام ءَ، اے کہ ایم پی اے بیگ ءَ پد اے کم بیتاں۔ نہ، اے دیکھیں، ما تسلیم کنیں کہ مارا سرگرمی بہ زیادہ بہ باں، دو ءَ چہ چار بہ باں، مزید متحرک بہ بیں، مزید فعال بہ بیں۔ جماعت وت فیصلہ کناں کہ کدی مارا چے کنگی ہیں۔ بلے اے سوال، ما سنگت من اودا، کدی دگہ پارٹی مردم بھی کایاں، من گوشاں مولانا صاحب، اے چکر اسمبلی تو اے ڈول ءَ بگو۔ گڑا ما گوشاں وت بھئی تو ایم پی اے، ایم پی اے نی پارٹیاں نی ہیں۔ جی ہاں۔ گڑا ما کدی آیاں سوال کناں کہ ٹھیکہ، ٹھیک ہے، ما بلوچستان یا غریب ایم پی اے ہیں، بلے شما ہما کہ شمے لیڈر ہیں، شما آیاں اے گپا کدی جنے؟ جی ہاں۔ سجے بوجا ما وتی بڈا بکناں بھی، بلے منا بھی یک ٹیمے کہتے ہیں کہ ما محسوس کرنا کہ گپ منا انی جنگی نہیں۔ جی۔ ما کدی بھی جناں، آئی فیصلہ ما بکنے، بحیثیت فرد بھی ما فیصلہ کرنے کہ منا کجا گپ کدی جنگی، بحیثیت پارٹی بھی کجا کار منا کدی کنگی۔ جی۔ بلے یہ کہ منی سرا سوال ہے کہ ما الحمدللہ وتی غریبیا کوشش و کنگا ہیں کہ ما ٹک ٹک کے وتی بکناں۔ جی۔ یہ ماحول و یہ خوف ہے و یہ حالاتانی تا کہ منی کوشش بکناں۔ بلے سوال اش ہے کہ ہما کہ ٹھیکیدار آں قوم ہے۔ جی۔ قوم ہے کہ ٹھیکیدار وتارا کنا، من سرا شک کنا۔ جی۔ ما لانگ مارچ کنگا تا منا قوم پرست سنگت احتجاج کو کہ کامیاب ہستے، یہ لانگ مارچ کامیاب نہیں۔ جی۔ اور ما صحافی ہے، منا سوال کو، تو کامیاب ہے، من ناکام لانگ مارچ کو، تو کامیاب لانگ مارچ بکن۔ جی۔ ما اگر ناکام پروگرام کو تو کامیاب بکن۔ منا اسٹیبلشمنٹ پرمائے گے، ترا اسٹیبلشمنٹ نہ پرمائے گے، تو چیا گونگے؟ جی۔ من گپا ہیں، من اسٹیبلشمنٹ گپا پرمائے گے، تو خاموش ہے، تو اسٹیبلشمنٹ مردم نہیں۔ جی۔ من وتی غریبی کنگا ہیں، بلے ہما کہ ٹھیکیدار چیا نہ کنگا ہیں۔ تو ہمیں گپا کنگا ہے، تو شہید فدا چوکا ہم تو اوشتاتگ تے، تو ہمیں گوشگا تے کہ ما اگا گپ کنے، گوشی گوادر پنڈا بند کنے۔ باقاعدہ اے وڑیں دھمکی یے یا گپے یا میسجے رسی؟ بالکل رسی، بالکل رسی، میسج رسی، سجی چیزیں رسی، بلے انشاءاللہ ما کدی بھی منا وا وزارت آفر بیتا کہ دپا بند کتن ما وزیر کنے۔ جی۔ پرسنل۔ کہ تو وزارت، وزارت تیار ہے، دپا بند کن۔ سرفراز کابینہ۔ بالکل۔ بلے ما یہ فیصلہ کتا کہ ما وتی دپ بند نہ کناں۔ کہدہ بابر گوستگیں چکر گوشگا۔ ورنہ یہ کہ یہ دپے، یہ بلائیں شے مردم گونگ باں۔ جی۔ مردم خود شے جام کمال ٹائم آسے اسمبلی توکا ناچ کو تو کہ قدوس ٹائم ماشاءاللہ خاموش نہ بیتے۔ جی۔ وزارت زورتے خاموش نہ بیتے۔ فرینڈلی 10 ارب پی ایس ڈی پی زورتے خاموش نہ بیتے۔ بیتے، بالکل۔ اور یا جام کمال کے تنگ قدوس ٹائم بالکل گونگ نہ بیتے۔ جی۔ وزارت زورتے۔ ما وزارت زورتے۔ گوستگیں روچے، بینش بخش ءَ جست کتگ ءَ کہدہ بابر ءَ را۔ آئی ءَ لہتے آپشن داتگ کہ اشانی بارہ ءَ گپ بکن، مولانا ہدایت الرحمان ءِ نام ات، گوشتے حادثاتی ایم پی اے۔ مطلب تو انی گوشگ ءَ کہ ما ووٹ زرتا، عوام ءِ یک پروگرامے مارا دیگ بیتا، ما گپ ءَ ایں، دگہ پارٹیانی مردم مئے کرا کایاں۔ گوادر ءِ یک سابقہ سینیٹرے، آ گوشگ ءَ کہ حادثاتی ایم پی اے۔ نی حادثاتی ایم پی اے تو چون گندے؟ مطلب اے وڑے گپ کایاں، چونکہ تو گوشگ ءَ آ دگہ مردم کایاں کہ مولانا ہدایت الرحمان تو گپ بکن۔ وتی جند ءِ پارٹیانی کرا نہ بوا۔ یک حادثاتی ایم پی اے چی اے وڑیں توقع؟ یکے باپ ءِ سینیٹر بہ بی، جی۔ باپ ءِ سرا زندگ بہ بی، باپ ءِ لیڈر بہ بی، آ ہدایت الرحمان حادثاتی بگوشی۔ جی۔ آ بوٹ پالش کنوک بہ بی، بوٹانا سیدھا کنوک بہ بی، بوٹ چٹوکے بہ بی، آ ہدایت الرحمان ءَ کہدہ بابر باپ ءِ نہیں؟ باپ ءِ، جی۔ باپ کئے؟ بلوچستان چوک نہ داں باپا۔ جی ہاں۔ بلوچستان نوجوان باپا نہ داں۔ یک بوٹ چٹوکے، بوٹ سیدھا کنوکے، ہدایت الرحمان اگا گوشگے حادثاتی، جی۔ اے ما شر وتی واسطہ فخر سمجھاں۔ کہ آ منا را نیگیٹو چیئے دے گئے۔ اچھا مولانا صاحب، تئی اسمبلی تا دگہ یک، ہمیں تو نام گے کہ ہما مردم کہ جام کمال ٹائم سکاں کوکار آئے تا، سقراط بنتے تا، برے برے تو لفظ سقراط استعمال کنے۔ بقراط۔ او سقراط، بقراط رندا پدا خاموش بیتا۔ گڑا برے برے ما چاریں اے بیتگیں ٹیکٹساں، مطلب مولانا ہدایت الرحمان مرچیگیں ثنا بلوچ پورا بنگے کوشش نہ کنگے اسمبلی تا؟ نہ، ثنا بلوچ واسطے، قدوس ٹائم خاموش بیت نا۔ جی ہاں۔ ہاں۔ تو گوشی انی 2 سال و نیمہ پد کہ سرفراز چینج کنگ بی، بیت کن پیسرا چی مولانا ہدایت من الرحمان ہما، اچھا، منی گپ، منی لہجہ، منی ترتیب، منی گپ، منی رویہ چے چینج بیتگ؟ جی۔ من وزارت آفر بیتا، وزارت قبول کتا۔ من اگہ گوشگ بی کہ اے ڈول مگو، اے ڈول مگو، من گوشگا نیا۔ من اگہ پریشر دیگ بی کہ تو مارا مگو، من گوشگا نیا۔ من گوشگا وتی گپا جنگا، یکی زیری شر، نزیری شر، وتی جدوجہد کنگا۔ بلے با پی ایس ڈی پی ءِ و آپ و لین ءِ و پائپ لین ءِ دھمکی ءَ کہ من داں کہ تو گپ جت پائپ لین ءَ بند کناں، گڑا منی کرا اے سرزمین ءِ عزت و غیرت پائپ لین ءَ چہ زیادہ اہمیت داری۔ او ایشی ءَ بھی کس بند کت نہ کہ کس وتی پت ءِ زکات ءَ کشگا نہ، من پائپ لین کنگا نہ، جی۔ کس وتی پت ءِ جائیداد ءَ با کنگا نہ، من دگہ منی قوم ءِ زر ءَ، منی ٹیکس ءَ، ایشا بھی کس بند کت نہ کن۔ جی۔ ہرچی منی ٹیکس ءَ بند کن، ما یہ گوادر ءِ سایاں بند کناں۔ ٹیکسانی سرا تو گپ ءَ تو گوستگیں روچ ءَ بلوچستان اسمبلی ءَ گوشتے ماڑی ءَ را پروش ایں، نوکیں ماڑی ءَ بندے۔ تو ہمے بلوچستان ءَ کہ مات چک مات بئیگ ءِ ٹائم ءَ مرگاں، چک اسکول ءَ داخل نہ آں، پولیو ءِ چکر مریض آں، مطلب سک باز جیڑہ آں۔ اسمبلی اے گپ ءِ سرا کہ اربانی زر خرچ کنے ماڑی ءَ۔ بلے دومی نیمگ ءَ چاریں گوادر ءَ ہم جیڑہ ہمے وڑاں باز آں، سک باز آں۔ گوادر ءِ میئر وکر دنیگتا نے، ڈسٹرکٹ چیئرمین ہما کونسل ہال ءَ، آئی ءِ توکا کرسی، ٹیبل، آئی ءِ رنگ و روشن نوک بیت، بلوچستان اسمبلی ءِ وڑ پرچا بیت نہ کن؟ ما مطلب کسانیں تقابلی جائزہ گوادر بلدیہ حالت اور بلوچستان اسمبلی حالت فرق ہے۔ بلوچستان اسمبلی حالت بیچارہ خراب نہ۔ بلے بلدیہ تو شتگ تر قبرستان گندگ اتکا، نندگ ءِ جاگہ نے، میٹنگ ءِ جاگہ نے۔ تو بالکل ہمیں بلدیہ ما گوشتہ گوادر ءَ صاف کنے، گڑا مارا تارا دات کہ بلدیہ جند ءَ صاف کنے۔ ما گوشتہ گوادر ءَ بنائے نے، گوادر بلدیہ جند ءَ شما بہ بنائے نے، مارا ہمیں تانا دات کہ گڑا ما ساری ءَ سفر گوادر شہر ءَ شروع کتا، پدا ما گوادر بلدیہ، کم سے کم منی بلدیہ دفتر ءَ بیتیں یا کم سے کم وتی عوامی نمائندہ دفتر ءَ بیتیں کہ گوادر ءَ صاف ستھرا کا، یہ جند صاف ستھرا ہے۔ جی۔ آ یہ جند خوبصورت ہے۔ ما اگا و چائنا یک شہرے ما سسٹر سٹی معاہدہ کنیں۔ جی۔ اگر ما ایران ءِ شہرے گوما ما گوادر سسٹر سٹی ما معاہدہ کنیں، آ میئر منی گوادر ءِ اگر دفتر ءِ دورہ ءَ بیت ءُ محسوس بکن کہ ما یک قابل باصلاحیتیں مردمانی کہ منی عزت ایں دفتر منی۔ جی۔ ما یار وزٹ ءِ دعوت دیں وتی دفتر ءَ، آ منی دفتر ءَ بگندی، منی قابلیت، منی صلاحیت ءِ معترف بہ بی کہ قابل انسان ادا کار کنیں، واقعی ملک ءَ بنائینت کناں۔ جی۔ مثل مئے یک نمایاں تاریخی جاگہے بی، یک مئے پہچان ہے، گوادر شہر ءِ، گوادر بلدیہ۔ اور جی ڈی اے دفتر بنت کن، گوادر پورٹ بلڈنگ عالیشان بیت کن، دگر بنگلہ بنت کن، تو گوادر بلدیہ کہ تاریخی جاگہ آ چیا بنت نہ کن۔ اور ادا الحمدللہ ما 1 جنوری ایشی افتتاح کنیں، شاندار طریقہ چہ ثابت کنیں کہ گوادر بلدیہ بازیں پارٹی وقت 40 سال اقتدار اتکگ، آیاں گوادر بلدیہ نہ بنائیں تو ما 1 جنوری یک شانداریں بہترین گوادر بلدیہ انشاءاللہ پروگرام افتتاحی گوادر پروگرام۔ قوم ءَ دئیں۔ جی، گوادر پورٹ ءِ تو وتی گپانی توکا نام گپت، تو اے گپ مارا چونا پیسرا معلوم نہ کہ گوادر پورٹ ءِ تہا گوادر ءِ ہچ شیئر نیست۔ انی آپ ءِ جیڑہ کہ بیتگا، ما دیتگا آل پارٹیز امروچ رونت جی ڈی اے دیما نندا۔ یکے و منی اعتراض اش کہ جی ڈی اے توکا مردم درست شمئے سفارشی بیتگا۔ دومی جی ڈی اے آپ ءِ ڈسٹریبیوٹر ایں، گوادر پورٹ کہ آئی ءِ ذمہ گون ایں گوادر ءَ آپ بدنت۔ انی تو گڑا دلجم ئے گوادر پورٹ ءِ کاراں چی کہ گوادر ءَ واقعی آئی ءِ ہما بستار ءِ قدر رسگ ءَ؟ جو گوادر پورٹ ءِ کار آپ دئیگ نہ ایں۔ او گوادر نہ جی ڈی اے کار ایں گوادر ءَ آپ دئیگ۔ جی ہاں۔ گوادر صوبائی حکومت ءَ یک محکمہ، بلے پی ایچ ای یک محکمہ بنائے، آئی ذمہ داری ایں گوادر ءَ آپ بداں۔ بلے ادا بلک باز بیتگاں گوادر ءَ، ایریگیشن الگ ایں، جی ڈی اے الگ ایں، جی پی اے الگ ایں، پی ایچ ای الگ ایں۔ اے سجہینانی وت موت سسٹم وجہ چہ گوادر شہر متاثر بیتا۔ انی گوادر ءَ کہ اور نہ بیتا، چار ڈیم مئے خشک بیتا، اور نہ بیگ ءِ وجہ 2-3 سال ایں اور بیگا نہ ایں۔ آنکاڑا ڈیم خشک بیتا، بیلار ڈیم خشک بیتا، سوت ڈیم خشک بیتا مئے۔ جی۔ شانی ما شادی کور ڈیم ءَ چہ ما آپ آیگ ایں۔ انی پیسرا 10 لکھ گیلن مئے ما ٹینکرانی ذریعہ آپ اتکا، پدا 5 لکھ کتگا، انی ما 3 لکھ کتگا۔ شادی کور ڈیم ءَ چہ آپ شر آیگ ایں، ادا 8 لکھ گیلن مئے جی پی اے مارا دئیگ ایں۔ انی الحمدللہ ایشوز ہستاں، شاید سپلائی ایشوز ہستاں، جی ہاں۔ والمینانی مسائل شاید ہستاں، جاگہ پیپ کنکشن ایشوز ہستاں، بلے مرچی ضلع گوادر ءِ توکا ما شر آپ ءِ بحران سمجھاں، اگر بوزر ءِ ذریعہ آپ دئیگیں بھی بحران ہے، جی۔ مئے وسائلانی ضیاع ہے۔ ما بار بار حکومت ءَ گوشیں کہ میرانی ڈیم ءَ چہ مارا فوری طور پیپ لائن بدے، اودا چہ ٹینکر ذریعہ تو مارا آپ دات کرے، پیپ لائن چیئے دات نہ کنے۔ جی۔ آپ ءِ بحران واسطے بلے ما کوشش کتا کہ قوم ءَ را اے بحران ءَ تکلیف مہ بی، آپ ما سر کنگ ءَ قوم ءَ را۔ جی۔ بیت کم 15 روچ ءَ برسی، یعنی 20 روچ ءَ رسے، بلے کوشش کنگ ءَ آپ برسی، بلے آپ ءِ بحران است۔ گوستگیں روچ ءَ جی ڈی اے دفتر ءِ دیما یک پروٹسٹے بیتگ، آل پارٹیز وغیرہ درو گون اتنگ۔ اودا من یک انکشافے کنگ ءَ اتاں، منی گوشاں انچو کہ تو گوشے اسمبلی توکا لہتے مردم کہ ترا گوشاں کہ مولانا صاحب اے موضوع سرا گپ بجاں۔ تو پدا آیاں جست کنے کہ وت چیا نہ جنے؟ من ہم لہتے گوشگ ءَ کہ آپ کہ آیگا ایں ٹینکرانی، اے ادا ٹینکی ءَ واٹر ٹینک ءَ میناں سر نہ باں، پیسرا آپ ءِ ٹینکر لاپتہ بیگ ءَ ایں، بروک برگ ءَ انت۔ من گوشت شما ایشی بارے گپ بجنے۔ من گوشت نہ تو صحافی کہ تو گپ بجا۔ آپ ءِ توکا ہوں انچو گپلا بیگ ءَ۔ ایشی سرا ما یک شریں سسٹم ءَ بنائیں تا کوشش کتا کہ کوانے کہ بیتگاں، کرپشن بیتگاں۔ جی۔ یک ٹینکر آپ اتکا، 10 ٹینکر پیسہ زیرگ بیتا، لکگ بیتا، اربانی کرپشن۔ گوستگیں ما، شما حیران بئے کہ گوستگیں 10 سالا، گوستگیں 10 سالا مئے گوادر شہر ءَ صرف جی ڈی اے اور پی ایچ ای ءِ 18 ارب روپے آپ ءِ سرا خرچ بیتا گوستگیں 10 سالا، 18 ارب۔ جی۔ صحیح ہے؟ اگر ما ایریگیشن ءِ پیسے شمار بکنیں، گڑا اے 30 سے 40 ارب اے ہستے سجیں باں صرف 10 سال ءَ ضلع گوادر ءِ سرا۔ او ٹینکر والا بیچارہ گوشا مارا زر نہ رستا۔ ٹینکر والا گوشا من زر نہ رستا، اے ٹینکر ادا وہ جمر اتکا بیتگا بھی پیسہ لکھتگے کہ بلائیں طوفانی اورے بیتا گوادر ءِ پیپ لائن سجیں برتگ ات، لیکن اور جند نہ بیتا۔ جی۔ بلے انگا لکھتگے کہ بلائیں طوفانی اورے بیتا تو 12 کروڑ ءِ پیپ شتا۔ ہمیں کدا کرپشن ضلع گوادر ءَ ادا کتگے۔ جی۔ اے چکر ہما کوشش کتا کہ کم سے کم اے کرپشن مہ بی۔ کرپشن ما داشت نہ کنیں۔ یعنی من نہ گوشاں 100 فیصد ما کرپشن ختم، ما کوشش کتا کہ یک ٹینکر، 10 ٹینکر، دو ٹینکر مہ بی، ہما من آپ دئیگا ایں، ہما آپ ءِ قیمت ہم بزیری۔ جی۔ و شفاف نظام ءِ کوشش کتا، انگا تک من کرا چوشیں شکایت نیاتکا مئے کرا کہ اے ٹینکر ہستیں لاپتہ بیگا نہ۔ اودا کاینت ایں، واٹر اسنا یکے ضرورت بی، یک ادارے ضرورت بی، یک یونیورسٹی ضرورت بی، کالج ضرورت بی، مسجد ضرورت بی، جی۔ اودا چہ برنت ایں۔ لاپتہ بیگے، چکانی لاپتہ بیگے اطلاعات استیں۔ جی۔ ٹینکرانی لاپتہ بیگے مئے کرا اطلاعات۔ منا برحال اے گوشگا ات، من گو ما اے چونکہ بلائیں ادارہ نام گرگا ات، من ترسی۔ تو مولانا صاحب، ہمیں لاپتہ مردمانی بابت حق دو تحریک یک مستریں جار ہمیں جنگ بیتگے کہ گوادر ٹو کوئٹہ یک لانگ مارچ کشی، بلے بیا کہ کوئٹہ ٹو اسلام آباد لانگ مارچ درات کہ گوادر ٹو کوئٹہ والا دنگا در نہیں آئے گی۔ بالکل، اشی سرا انشاءاللہ کوشش کنیں کہ بہ بی، بلے مئے انگا کامیاب نہ ایں۔ وجہ؟ ما انگا کت نہ کتا۔ اشی توکا باز ریزن آ، وسائل بھی آ، مصروفیات بھی آ، جی۔ حالات بھی آ، سیکورٹی بھی آ، بازیں اڑ و جنجال استاں۔ جی۔ بلے ما سیاسی کارکن ایں۔ ضروری نہ کہ انشاءاللہ کہ ما تاریخ بگوشیں کہ اے تاریخ ءَ کناں، بلے ما موت تک ما اے طے کتا کہ ما آخری لمحے تک وتی سیاسی جدوجہد ءَ کناں، ما عہدہ و منصبانی واسطہ نہ کتا، بلے اے لانگ مارچانی باز ضرورت ہے مرچی۔ مرچی بلوچستان ءِ تہا ما گندیں سیاسی حوالہ ءَ یک سنٹی اتکا، ہما توار کہ گپ ءَ اتاں، آ مرچی بند آں۔ مطلب بلوچانی ہما کہ موومنٹ در اتکگا، ایشی کریڈٹ ما پدا ہم حق دو تحریک ءَ دیاں کہ حق دو تحریک ڈن ءَ در اتکا، آئی ءَ چہ پیسر ہم بیتگا، بلے پدا گیپے اتکا و پدا در اتکا۔ مرچی بلوچستان ءِ ہما کہ جینوئن نمائندہ آیاں گوشنتے کہ پارلیمنٹ ءَ و نیاں، بلے آیاں سک باز جدوجہد کتگا۔ آ بند آیانی بارے ءَ حق دو تحریک، جماعت اسلامی یا ایز ایم پی اے نمائندہ، سیاستدان، تئی نیما چی ویسے پورے بلوچستان ءِ توکا تو شے مرچی سنٹیں، کس گپا نئے، آو بنداں۔ انویس ہمے کہ تو مینار پاکستان ءِ تو تقریر نامہ گرے، دومی مطالبہ ما لاپتہ افراد بعد ہمیشانی کتا کہ مئے چکاں کش، مئے چکاں بنداں، کوئٹہ جیل ءَ بنداں۔ جی۔ ایشاں باید رہا بکنے۔ مئے مینار پاکستان ءَ جماعت اسلامی اجتماع بیتا، بلے دومی مطالبہ مانی ہمے کتا ما۔ جی۔ سجیں مردماں دست چست کناں کہ کوئٹہ ءَ مئے گوں چک بنداں۔ بلے مرچی 65 ایم پی آں، آ مئے چک بنداں۔ بلے بلوچستان ءَ، یک بلوچستان ءِ آواز ءَ تعصب کس مکن۔ مرچی اے سنٹی ماحول ءِ توکا بلوچستان ءِ کئے آواز چست کنگا ایں؟ کئے گپ جنگا ایں؟ کئے وتی عزت ءِ گپ ءَ جنگا ایں؟ اے خوف ءِ ماحول ءَ کئے گپ جنگا ایں؟ اے چیک پوسٹ ءِ تذلیل ءِ خلاف کئے گپ جنگا ایں؟ بارڈر بندش ءِ خلاف کئے گپ جنگا ایں؟ ڈاکٹر مالک صاحب جنگا ایں؟ سردار اختر جنگا ایں؟ آئی ایم پی اے بھی ہستاں، رول استاد آ جنگا ایں، دگہ قوم پرست جنگا ایں۔ ما کوشش کنگا ایں، اسمبلی تہا بھی، اسمبلی ءَ ڈن بھی، جی۔ ما وتی آواز ءَ، وتی چین ءَ جدوجہد ءَ کنگا ایں، کوشش کنگا ایں، بلے آ کہ مئے چکاں بنداں، آ بھی آواز بیتگاں، جدوجہد کتگ، محنت کتگ، سیاسی کارکن بیتگاں، آیانی بھی واسطہ ما کوشش و کتگ، ما اے ہمے قدر شانی سرا زیادتی بیتا، ما وتی جدوجہد، وتی محنت کتا، بلے ہر سیاسی جماعت وت فیصلہ کن۔ جی۔ کہ ما چے کنیں۔ حق دو تحریک ءِ سرا مصیبت اتکا، کیا چے کتا، کئی چے کردار بیتا، ما کسی سر تنقید نہ کنیں، ہر پارٹی وت ہر گروپ آزاد ایں۔ جی۔ یکے سر مصیبت کئے، ما چکا کت کنیں، ما وتی طریقہ ءَ کنیں۔ بلے ظلم، ظلم زیادتی ہر کسی سر بھی ما کوشش کنگا ایں کہ اسی سر مذمت ہم بکنیں، اشانی باید بھی جدوجہد بکنیں، بلے اے نہ کہ خاموش ایں، سنٹ ایں، کس گپا نہ ایں، کس چوشگا نہ ایں، ہما کہ گپا ایں، آنی نام ءَ ضرور بگریں۔ جی۔ اشی واسطہ اگاں ما اے گپا بکناں، گڑا کاؤنٹر نیریٹو یک اسٹیٹمنٹ اے کہتے ہیں کہ بیتکاں ہمے مردم کہ یک گپا ایں، آدگہ گپا نہ، اشی ءَ را اسکرپٹ دیگ بیتا یا گوشگ بیتا، اے وڑ ڈاکٹر اللہ نظر ءِ نام ہوں چوکانی سرا گئے، اشی ہچ نہ گوشنتے۔ باقی گپ جناں ڈن ءَ در کن، مطلب نئیلاں ہما مردم۔ ما حیران آں ویسے چیریں قوت۔ بلوچستان ءَ نا گپ نہ جنگ ءِ بہترین دلائل آں۔ جی ہاں۔ جدوجہد نہ کنگ ءِ باز دلائل آں۔ غلام محمد جودا ءَ زندے چکر لگایا، غلام محمد چکر لگایا جودا ءَ، گوشتے غلام محمد بھی اس فلانی ءَ پرماتا۔ جی ہاں۔ وتی جنگ بیت، گوشتے بلا ہیرو ہے۔ ما اسکول ءِ دوران ءَ شہید قیوم کامریڈ ءِ بارے ءَ ہمے اشکتگ۔ قیوم کامریڈ ءِ بارے ءَ ہمے۔ ہاں۔ اکبر بگٹی گورنر ءَ بلوچستان ءِ دیوالانی سرا ما دیستگ ءَ چے لکھتگ بیتگ۔ جی۔ بلوچانی چی فلانی ہے۔ رندا است گوشی بلاہیں ہیرو ہے۔ جی۔ اے ما طے کنیں، اچھا فلانی گپا ایں۔ جی۔ منا یکے سوال کن کہ مولانا صاحب تو گپ جنگا ئے، اکا گپ جنگا ئے، ادا ما و مئے کارکناں گپ جتا و کشگ بیتگاں۔ جی۔ ترا کس ہچ چیز نہ گوشی۔ گڑا من سوال کو کہ خیر بخش بھی تو کسا نہ کشت، گڑا خیر بخش بھی فوج مردم بیتا، وتی موت ہم بو۔ جی۔ ادا ابھی فوج مردم آو زیادہ آزادی بلوچستان ءِ مستریں فلسفہ و مفکر و ذہن ہما بیتا۔ جی۔ آ بھی کسا نہ کشت۔ وتی موت ہم اکبر بگٹی ویسے مستریں پارلیمنٹ پاکستانی بیتا۔ جی۔ او آ وا آ ڈول پاکستان آ وتی موت ہم گڑا تئی خیال ءَ خیر بخش سے فوج مردم ہے۔ جی۔ و اے ما طے کتا کہ ہرچی گپا ہیں، اے چونیں دلیل ہے؟ گپ نہ جنوک ءِ سرا تو الزام بجا۔ جی۔ خاموش بوگ ءِ سرا تو الزام جت کنے۔ جدوجہد نہ کنوک ءِ سرا تو الزام جت کنے کہ اے خاموش کنگ بیتا۔ بلے اے ما بدقسمت اشیں کہ گپ جنگاں یکے کہ بھئی ظلم مکن، اشی یکے پرماتا۔ بھئی لاپتہ افراد بازیاب بکن، اشی یکے پرماتا۔ اگاں ایجنسی ہم پرماتا اور شر کتگی۔ گوشی منی ماتا عزت بدے، گوشی یکے پرماتا۔ جی۔ منا کیا پرماتا؟ اگر منا ایجنسیاں بھی پرماتا کہ ما تو وتی مات واسطہ گپ بکن، اور شر کتگی۔ جی۔ خراب کار آئی نہ پرماتا نا۔ الزام ما بدقسمت اشیں کہ جدوجہد کنوکارا مایوس کنگ، جی۔ جدوجہد کنوکارا متنازعہ کنگ، جدوجہد کنوکارا دیوار سے لگا، جدوجہد کنوکارا انچے بلیم الزام جنگ تاکہ آ قوم آئی چی دور بی بی۔ آ کہ خاموش ہیں، گنگ ہیں، مراعات یافتہ ہیں، آئی واسطہ ایک دلیل فراہم۔ اے مئے بدقسمتی ہے۔ گڑا ایشی توکا چنچو شما وت سیاستدان ذمہ دار ہے؟ مطلب قوم ءَ را تو اے قوم جیڑی ظاہر ہے، ایشی ءَ را کسیا اے جیڑگ پیڈ کنگ بیتگا نا، دیگ بیتگا۔ شما سیاسی مردم، سیاسی پگر داروک، وت چنچو ایشی ذمہ دار ہے؟ اصل ادا مفاد پرستی ختم بی بی۔ پارٹی بازی ختم بہ بی، بلوچستان سرزمین واسطہ جدوجہد کنگ بہ بی، ہرچی بلوچستان واسطہ محنت کنگ ءَ ہمے برات ہیں۔ جی۔ پارٹی بالکل، جھنڈا بالکل الگ، سجے بالکل الگ۔ ہرچی وہ عزت و غیرت واسطہ گپ جا، آئی سر چیئے تو شک کنے۔ آئی نیت سر چیئے شک کنے۔ نیت دل توکا تو زانگ نہ بی تو اعمال، عمل، حرکتا چہ تو ترا معلوم بی کہ جد بلوچ قوم واسطہ چے جدوجہد کنگے، چکا محنت کنگے، ہمائی سرا تو فیصلہ کرے نا۔ جی۔ تو یہ پشتے کہ چیئے چو تو فیصلہ کت کرے۔ بلے ما یہ طے بکنے کہ ہرچی قوم واسطہ جدوجہد، قوم آرا ٹکے یہ فائدہ دے گے یا کروڑ فائدہ دے گے، ہمیں برات۔ جی۔ ما یہ واسطہ، ما چیئے سرا بلیم بجنے، یہ فیصلہ بکنے۔ ادا ظاہر ہے سیاسی باز، سیاست بھی مسائل ہے، ادا گروپانی مسائل ہے، ادا مارا میڑنگ بھی، مارا ادا مختلف لابی کایاں، مختلف مردم، ادارہانی مردم مئے پارٹیاں توکا پترینگ باں، گروپانی توکا، انجمنانی توکا، کمیٹیاں توکا پترینگ باں۔ آ میڑیناں، غلط فہمی پیدا کناں۔ بلے مسترینانی ذمہ داری ہے کہ آ غلط اتحاد و اتفاق پیدا بکناں۔ و شک اسے مئے قوم، بلوچستان اے مسئلہ بلائیں مسئلہ اے جیڑ استے اے گپ کہ ادا ہرچی جدوجہد کن، آئی سرا استے، شک کنگ بی۔ و آئی ءَ را تجزیہ کنگ بی کہ اے ڈول، آ ڈول۔ ہرچی کہ خاموش ہیں، بس لوگا نشتہ، مفاد پرستی کن۔ آ، نہیں، نہیں، کہدہ بابر ڈول مردم من حادثاتی گوشی۔ جی۔ کہدہ بابر بلوچ قوم توکا اس چے حصہ؟ کہدہ بابر لاپتہ افراد بازیابی چے حصہ؟ فوجی آپریشن مخالف کہدہ بابر چے حصہ؟ چی یہ کہدہ بابر بلوچستان ایشوزان توکا؟ چی حصہ؟ چی بلوچ قوم، چی ایرا نام مدیں؟ آ مردارا، آ منی سرا تبصرہ کن۔ و مردم متاثر با کہ فلاں واجہ سے چوشتا و باپ کلا سرا، باپ جھنڈا شینتے، جی۔ آئی تجزیہ گوشدارگ بی۔ ایشانی گپ سرا پدا ما متاثر بیں۔ مولانا صاحب، ما یک نودربری بستارانی ترا یہ جست ہیں، میڈیا یا جرنلسٹ یا انا۔ منی یک بلوچ نودربری واسطہ چیز انچو کمپلیکیٹڈ ہیں، دنزاں گتگاں۔ مطلب، ہمے گپانی تو کنگا ہے، من متاثر بیگاں ٹھیک ٹھاک کہ واقعی یک مردمے گپ ہے۔ بلے بیا کہ سرفراز بگٹی ہم ہمے گپاں کہ انی روچ ما ایشی پوڈکاسٹ چارگا تاں جواب، گوشی ما وہ جنگ متاثرین، ما نزاناں 260 جنوزامانا لاپ دیگا چکانا۔ و ما حیران اے جنگ ما بیتے سرفراز بگٹی ہم نہ اتکگا، مرچی اکبر بگٹی شہید ما بیتے، سرفراز بگٹی اے موقع نہ رسگا۔ گڑا ہمے دنز چتو صاف بیں، ایشی چتو، مطلب، من کجام چشمہ گوں بچاراں؟ بچہ بلوچستان ءَ سن 48 ءَ بگر مرچی تک سجے متاثر۔ جی۔ سردار اختر مالک متاثر ہیں، ڈاکٹر مالک صاحب متاثر ہیں، سرفراز بگٹی متاثر، کئے سرفراز بگٹی ہزار اختلاف بلوچستان ہے نا؟ بلوچستان ءِ مردم، ہر فرد ءِ خاندان جنگ بیتگ، ہر فرد ءِ خاندان توکا لاپتہ افراد بیتگ، بلے لہتیں استعمال بیتگ، لہتیں غلط فہمیانی، قبائلی جنگانی توکا من بڑتگیں، قبائلی تنا ڈیرہ بگٹی ءِ قبائلی دو مڑی سرفراز بگٹی کماش اکبر بگٹی مڑا نا۔ جی۔ جنگ کنگ، کجا زاناں بلوچ قوم ءِ مسئلہ بیت۔ سرفراز، اکبر خان بگٹی، سرفراز بگٹی والد صاحب گوں کجا بلوچستان ءِ مسئلہ؟ قبائلی جنگ ءَ۔ جی۔ قبائلی جنگ شتگاں است یاد، قومی جنگ ءَ سر بیتگ، قبائلی جنگ شتگاں۔ یک دو قبائل مڑتا، یک ادارے اے قبائل استعمال کتا، یک ادارے آ قبائل استعمال کتا۔ اور اے مئے بے عقلاں نہ بیتا کہ بھئی تا شمارا استعمال بیگیں، مرگیں بلوچ قوم۔ جی۔ اگر سرفراز بگٹی نیما مرگیں بھی بلوچے، اکبر بگٹی نیما بھی مرگیں بلوچے۔ اختر مینگل نیما مرگیں بلوچے، آ نیما مرگیں بھی بلوچے۔ ثناء اللہ زہری نیما بھی مرگیں بلوچے، اختر نیما بھی مرگیں بلوچے۔ جی۔ لانگو نیما مرگیں بلوچے، لیڑی نیما بھی مرگیں بلوچے۔ بلوچے، ہاں۔ ہر نیما مرگیں بلوچ۔ بلے اے گپا مئے سردار، مئے نواب، مئے سیاسی مردم، چو تو نہ مارتگ اے گپ سرا کہ ما مرتگیں، مئے بلوچ، مئے گوار است جنوزام بیتگ، مئے چک یتیم بیتگ۔ اے گپ غلط نہ ایں۔ چہ سرفراز بگٹی خاندان بہ بی شر، سردار اختر خاندان بہ بی شر، کجام سیاسی لیڈر خاندان بہ بی شر، ہر کسی خاندان ہم مردم جنگ بیتگ، کشگ بیتگ، آ است آیانا مرچی جنوزام لاپ دئیگا۔ بلے بلوچستان ہم آس ایں، اے آس توکا سجے متاثر ایں۔ جی۔ پیپلز پارٹی والا بھی متاثر ایں، جمعیت علماء والا بھی متاثر ایں، نون والا بھی متاثر ایں، مینگل والا بھی متاثر ایں، نیشنل پارٹی والا بھی متاثر ایں، وفاقی پارٹی، مذہبی پارٹی، قوم پرست پارٹی، آ سجینانی لوگا شتا۔ گڑا سجینانی جنگ لوگا منافع خور گڑا کئے بیتا؟ منافع خور ہما طاقتور طبقہ دستا ما استعمال بیں، آئین کرا ما کرسی لوٹیں۔ نواب اسلم رئیسانی رو صوبیدار کرا کہ منا وزیر اعلیٰ کن۔ نواب اسلم روتے صوبیدار کرا کہ منا وزیر اعلیٰ کن۔ اور مئے نواب و سردار ہمے صوبیدارانی کرا وزارت و عہدہ و ایم پی شپ لوٹا، ہمیشانی کرا۔ آ پدا مارا میڑینا۔ جی۔ مطلب بلوچستان ءِ تہا ہمے قوت کہ میڑینگا چہ پائدہ چست کنگا، ہمے قوت پدا گوشنت کہ کنٹانی ءِ تیل زرا چہ بی ایل اے والا، انی یک اسٹیٹمنٹ بارے تی دیما گوستگا انت کہ کنٹانی ءِ تیل زرا چہ بی ایل اے والا لاپ گرگا۔ نی آیا جست اے پیدا کی کہ بی ایل اے والا کجام چیک پوسٹ ءَ کہ ہمے تیل کہ لائنگ بیگا، کجا زیرگا انت یا کجام میکانزم ءِ تحت اے زر برگ بیگا؟ اے بلکہ تلار check post be L A گوشی یا انگول check post be L A والے گوشگا یا ناکا کاڑی check post be L A والے گوشگا۔ ہمیشہ بلکہ گوشگا۔ اے سے بدیاں گو بکاٹا۔ بدیے، بالکل بدیے۔ مولانا صاحب، تی سک باز منتوار آں، تو اتکے وہد کشت او ہما جست کہ مئے دل ءِ تہا اتاں، اے ما کتا۔ باز بہترین، ماشاءاللہ، ترا چہ امید داریں، ہمے پیما خوف زدہ مہ بئے، مایوس مہ بئے، وتی جد و جہد شما بھی، شمئے قلم ایں، زبان ایں، مئے سیاسی جد و جہد ایں، ایشی جاری بکنے۔ منتوار۔